کہ بانگ سنبھال وتی کروسا، پادائیں چکریت جانگ سنبھال وتی کروسا۔ ما درست سرپدیں کہ شکور زاہد اے کوان کروس ءِ گپا ایں، بلے ما اے راز ءَ نہ دئیں۔ ہمے وڑا شعری دیوان دیما روان انت و نوں ما نامداریں شاعر ندیم اکرم ءَ دعوت دئیں کہ آ وتی شعر ءَ بگوشیت۔ جی۔ چونہا شاعری کہ استیں وتی یک رپکے، مگر اولی رندیں کہ زاہد صاحب ءَ مجبور کتہ کامیڈی شعرے بلکھے۔ جی۔ ما لہتے لبز ٹہینتہ، شمار دوست بہ یا نہ بہ۔ ارشاد۔ رجز ءِ کہ استیں ہما زمین نے بحر ءَ۔ ہاں۔ فاعلاتن، فاعلاتن، فاعلات۔ فاعلاتن، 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 فاعلات۔ فاعلات۔ نیستیاتن، گرانیاتن، راشنات۔ ہاں۔ فاعلاتن، فاعلاتن، فاعلات۔ نیستیاتن، گرانیاتن، راشنات۔ شما یک گپے ءَ الم سرپد کہ ملا ورگ ءَ سک ٹیٹ ءَ۔ ملا دگہ چیزے ہم ٹیٹ ءَ۔ ہاں۔ اچھا۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ سجیاتن، ککڑاتن، پاچنات۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ سجیاتن، ککڑاتن، پاچنات۔ ملا ءِ دعا وردنا ہر روچ ببات۔ سجیاتن، ککڑاتن، پاچنات۔ پدا ایشیں کہ مرچاں ہمے دور کہ اتکا، میک اپ ءِ اکثر جنین آدمان شوق ایں۔ بلے اگاں افریقی شے شمبو آئیگی جنر میک اپ کو کارو کن۔ نوں گوش دار نا۔ شمبوئی سیاہیں جنین ہوں کن طلب۔ شمبوئی سیاہیں جنین ہوں کن طلب۔ سرکیاتن، پوڈراتن، میک اپات۔ شمبوئی سیاہیں جنین ہوں کن طلب۔ واہ۔ سرکیاتن، پوڈراتن، میک اپات۔ ملا ءِ ما حال شمارا دنوں شاعرانی زندگی چون گوزی۔ چی دگہ ورد شاعری ءَ بیت نصیب۔ دگہ ورد؟ چی دگہ ورد شاعری ءَ بیت نصیب۔ چاولاتن، لجراتن، چٹنیات۔ چی دگہ ورد شاعری ءَ بیت نصیب۔ چاولاتن، لجراتن، چٹنیات۔ او اسپتال اگہ تو برو، آ ترا دوا نہ رسی۔ چٹی ترا لکھن دے، برو کلینک ءَ بگرے نا۔ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ اسپتالاں؟ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ گولیاتن، شربتاتن، سچنات۔ واہ واہ۔ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ واہ۔ اسپتالاں چٹیا بید گوہ نہ دنت۔ گولیاتن، شربتاتن، سچنات۔ او، مئے نیمگا آمین کہ مچ کاہاں، ہما کنجوسی مردم است، آ چون کناں۔ جی۔ اتکا آمین آجی پشو مچا جنت۔ اتکا آمین آجی پشو مچا جنت۔ ڈنگراتن، کنٹگاتن، چوٹکات۔ اتکا آمین آجی پشو مچا جنت۔ چپ چاگرد کنٹگے جنت، کس لکپت بکن۔ اتکا آمین آجی پشو مچا جنت، ڈنگراتن، کنٹگاتن، چوٹکات۔ اللہ ءِ باہوٹ۔ پائلاتن، پائلاتن، پائلات۔ ہمے وڑا شعری مجلس دیما روائیں تجربہ بچکندی۔ منیلاں شاعراں ہم اے مجلس دوست بوگا انت کہ مزنیں کندگ و ٹکا دیگا ہم۔ و ہمے وڑا بلوچی، براہوئی، پشتو زبان ءِ نامداریں ازمکار واجہ رفیق شاد گوں ما ساڑی انت۔ نوں ما رفیق شاد صاحب ءَ دعوت دیں۔